السلام عليكم ورحمة الله وبركاته البنات، نتمنى تكونوا كاملين بخير وعلى ألف خير يا رب العالمين. اليوم غادي ننزل واحد الوصفة ديال واحد الماسك وهو ميم طون مقشر وكيفتح البشرة. يعني أي نوع من البشرة عندكم، سواء تكون حساسة، سواء تكون مختلطة، سواء تكون دهنية ولا تكون جافة، فهذا الماسك يعني من أول استعمال غادي تحسوا بالفرق، وإن شاء الله غنديروا معكم على المباشر باش تشوفوا بمكونات جد طبيعية كما العادة اللي كنستعملها أنا على قناتي لطيفة شانيل بوتي. وهذا الماسك يعني كاع هذيك الكحوله اللي تتكون عندنا سواء في البشره كيفتح البشره وحتى المناطق مثلا هنا تحت الابطين اللي كتكون من طريقه استعمال يعني الغازواغ اللي ما كيديروش هذيك ليبيلاسيون اللي كتكون على السيغ اللي كيستعملوا الغازواغ. فهي مزيانه يعني الوقيته اللي تخدموا يديكم وديروا الماسك فهي حبذا ديروا حتى هذاك وتخدموا. نوريكم الطريقه كيفاش كتخدموا بها هذا المقشر هذا وغادي يعني غادي تشوفوا فالنتيجه رهيبه جدا. وان شاء الله نتمنى الفيديو ديالي يعجبكم وينال الرضا ديالكم. الى القناه ديالي كتستافدوا منها ما تنساوش تضغطوا على زر الاعجاب وتعملوا لي متابعه، واللي مازال ما مشتركينش عندي ديروا اشتراك باش يتوصلوا بكل ما هو جديد. وبناء على طلب البنات اللي عندي لا بليبار يعني من اجناس اخرى ما كيعرفوش العربيه، فغادي نهضر شويه بالفرنسي باش نحاول نبين لهم ان تي بو الماسك ديالي اليوم كيفاش داير. فهو ماسك سي ان ماسك en fait aujourd'hui c'est un masque pour clarifier la peau brune, soit la peau du visage ou la peau voilà quoi, la peau des bras, les parties par exemple ici dans les aisselles, toutes les parties brunes. Ce masque là il est efficace, on sait voir le résultat dès le premier essai. Vous allez le voir, je vais vous montrer comment. Et c'est à base de 4 composants essentiels. Il y a les grains de café. En fait, c'est la farine du café. Il y a la maïzena. Et il y a le grain, le poudre de riz. Et on a le poudre de pois chiche. Voilà, c'est les composants en fait les plus importants pour faire le masque. Après, je vous montre comment on peut mélanger et comment on peut travailler ce peeling là. Vous allez voir, il clarifie vraiment la peau et avec la continuation, vous allez voir, le premier jour, vous allez voir, je vais vous montrer quand même, vous allez voir qu'il y a vraiment une grande amélioration. Il a vraiment clarifié la peau et c'est un masque qui n'a pas de danger. On peut l'utiliser pour la peau sensible comme on peut l'utiliser pour la peau grasse, mixte et voilà quoi, et la peau sèche. Donc tout en fait mes composants que je travaille sur ma chaîne Latifa Chanel Beauté, ce sont des produits naturels. Enfin, j'espère que cette vidéo vous plaira, Inch'Allah. Donc voilà, je vous montrerai le restant de ce fameux peeling au fameux masque purifiant tout à l'heure. À tout à l'heure. فوالا حبيبات ديالي الماسك غنستعملوا فيه 4 ديال المكونات اللي هما اساسيين في هذا المقشر او هذا المفتح. فريمون الي كيعطي واحد النتيجه راه غتحسوها نتوما من اول استعمال. استعملوه وردوا عليا وما تبخلوش عليا بالاراء ديالكم والاستفسارات ديالكم على قناتي لطيفه شانيل بوتي. غادي نجاوبكم ان شاء الله، ما كاين حتى شي مشكل، على رحب ولا سعه. انا رهنكم ورهن الاشاره ديالكم. فالماسك ديالنا اليوم اللي هو كما كنقول قلت لكم خاص لكاع البشرات كما كانت الانواع ديالها، وبمكونات 4 اللي هما رئيسيين والكل كيعرف المزايا ديالهم. فعندنا القهوه هي مطحونه، يعني الحبوب طحنوها نتوما. المفروض ان القهوه ما تكونش مختلطه، ما تكونش قهوه تركيه، يعني تكون طبيعيه. فهي حبذا تشريو نتوما تاخذوا الحبوب ديال القهوه تحمصوها شويه ويا بخي طحنوها وتخليوها هكاك يعني مسوسه. فعندنا ملعقه ديال
لا بودغ ديال الحمص، نتوما كتشوفوها يعني حمص مطحون. عندنا ملعقه كبيره اوسي ديال الطحين ديال الروز، يعني يعني الروز طحنته وخديت هاد الطحين ديالو. وعندنا بيان سور نشا الذره اللي كلشي تعرف اشنو كدير والفوائد ديالها على البشره. مكونات معروفين كاملين انهم عندهم واحد قاسم مشترك، انهم مزيانين للبشره، كيفتحوها، كيعطيو كيفتحوا البشره مزيان، كيحيدوا كاع هذيك التصبغات اللي تتكون في البشره. وخصوصا القهوه مع النشا فهما مضادين للتجاعيد البنات. فعندنا الماء ورد قياس، هذا القياس هذا نتوما عندكم ميزانكم فايت على حساب الخليط. وعندنا اللبن عندنا تقريبا واحد نص كاس. فهادو هما المكونات. نرجع نعاود نقولهم للبنات اللي ما تيفهموش العربيه. pour ce masque on a besoin d'une un petit peu, faut dire, de grands cuillères à café, de la poudre de café. Il faut qu'il soit vraiment naturel, c'est-à-dire pas un café mélangé, c'est-à-dire on achète les grains et après on les fait moudre nous-mêmes pour avoir deux cuillères à café. En plus, on a une cuillère ici de la farine du pois chiche. On a une cuillère aussi la farine de riz. Et on a 2 grandes cuillères de la maïzena ou la farine de maïs. Et on a un demi-verre de l'eau de rose naturelle. L'eau de rose, elle est faite, pas l'eau d'oranger. Voilà. Et on a un demi-verre de lait battu. Si vous n'avez pas de lait battu, vous pouvez faire le lait naturellement ou un yaourt, ça il n'y a pas de souci. Bah voilà, c'est les principaux composants pour ce masque-là, pour éclaircir la peau. Donc voilà, je vais vous montrer après comment on va travailler ce masque. Voilà البنات، une fois que le masque ديالنا وجد هكذا، غادي ناخدو يعني une brosse بحال هكذا تستعملوها. المفروض انها تكون عندي وحده كبيره، ولكن عندي غير هذه دونك جو دي با سلا. المهم تكون نقيه وتخليوها خاصه جيست لهاد لي ماسكات اللي غادي تبقاو تستعملوا معايا. وملي تساليو منها غسلوها مزيان وديروها في واحد البابي اليمونتير ودخلوها الثلاجه، كتبقى ديما يعني ديزانفيكتي، كتبقى ديما بروبر، الي توجور ديزانفيكتي باش تستعملوها مره جديده اونكور للبشره. Comme j'ai dit les filles, bah voilà, on va travailler avec une brosse. Il faut que vous aurez une brosse comme ceci, en fait, une brosse de teint, que vous allez travailler le masque avec, et à la fin, vous allez bien la laver, vous allez bien la conserver dans un papier alimentaire et la mettre dans le frigo, et vous la faites sortir quand, en cas de besoin. Avec le frigo, avec la chaleur, avec le froid et tout ça, donc ça fait, elle sera toujours désinfectée. Et comme ça, vous aurez la possibilité de l'utiliser plusieurs fois. Donc voilà, غادي نوقف باش تشوفوا مزيان على هاد الدراع هذا. حاولوا الى عندكم دي باغ ولا شي حاجه تريدوهم، غادي تبداو تهزوا. ما تخافوش، قد ما ديروها البنات قد ما مزيان. انا غادي ندير دراع واحد، المفروض ان ملي غتخدموا هذا الماس غادي تسناو حتى يكرم، تخليوه حتى يكرم البنات على خاطرو. دونك غادي تستعملوه هكذا. Je vais faire juste un bras les filles comme ça pour vous montrer la différence entre les deux bras à la fin. Juste pour vous montrer à quel point ce masque il est vraiment efficace. Voilà. حاول نخدم المناطق اللي عندي بلوس توشي. نورمالمون هي تخدموا الدراع كامل،
Vous pouvez travailler tout le bras, les filles. Justement, en fait, comme c'est une démonstration, je vous montre les parties les plus ciblées avec la chaleur. Voilà. هنايا اليدين ما تخافوش ديروا يا با de souci parce que après une fois غادي يكرم voilà. الحقيقة هو ماسك رهيب جدا رهيب. Donc vous mettez une bonne couche. Je vous assure les filles, il unifie le teint. Prenez l'habitude de le faire au moins 2 fois par semaine. استعملوها البنات au moins يعني 2 مرات في الأسبوع. فما غاديش تبقاو تستغناو عليه، خصوصا هاد المنطقة ديال الكوعين، سيرتو لا بارتي لا. فوالا دونك البنات انا استعملته، فغادي نتسنى الكريم ان يعني هاد الماسك هذا حتى يكرم، وإن فوا غادي يكرم فغادي تخدموا واحد لي موفمون غراس هذيك القهوه وغراس لهذاك لو ري les grains de riz, ça va servir en fait comme un peeling. Vous allez faire des mouvements et en même temps vous allez tirer toute la peau morte avec. Donc انا غادي نتسنى حتى يدي تكرم وغادي نوريكم الباقي. اليد مازال ما غسلتش يدي باش نوريكم. فرانشمون سي انا تفاجأت حقيقه ملي خدمت الماسك كنت تعجبت فريمون يعني عجبني لواحد الدرجه ما كتصورش، وبمكونات بسيطه جدا. vous allez voir les filles, vous allez remarquer vous-même. وانا دابا ولات عندي يد يد فاتحه ويد ما فاتحاش، مي باش نوريكم ليسونسيال انني نوريكم. شوفوا النتيجه. رغادي شوفوا هاد اليد وهاد اليد، شوفوا هنا، شوفوا هاد الدراع هنا، شوفوا هاد الدراع يسي، وهذا غير استعمال الاول. فوالا فغادي نغسل يدي النتيجه ملي غسلت الدراع ديالي غادي نوريها لكم. حقيقه ولا في الاحلام يعني فريمون سي ماسك ماجي سي فريمون ماجيك، سي ماسك فريمون. دونك فوالا من بعد ما نشفت الايد ديالي غادي نوريكم. شوفوا نتوما غادي تشوفوا الفرق. شوفوا هاد اليد وشوفوا هاد اليد، هذه ما خدمتش فيها الماسك، هذه باش نوريكم الفرق. من بعد غادي نخدم بيان سور باش ما نخليش يديا يسغوسومبل با. فهذه اليد اللي درت فيها خدمت فيها بلي برودوي، وهاد اليد اللي ما تخدماتش. شوفوا الفرق من اول استعمال البنات، من اول استعمال. regardez les filles, après la première utilisation on voit déjà la différence. شوفوا هنايا، شوفوا هنايا الدراع وشوفوا الدراع هنا، شوفوا هذا الدراع وشوفوا هذا الدراع واليدين. voilà هذه voilà juste pour vous montrer que l'essai on sait le voir dès le premier essai on sait déjà voir l'amélioration. Franchement les filles, suivez-le, vous allez voir, vous allez pas le regretter. 2 fois par semaine. Utilisez pour la peau, pour les aisselles, les parties où vous avez vraiment, même les pieds, les parties où elles sont sombres. Donc, franchement, c'est miraculeux et il est vraiment efficace. فالبنات نتمنى الفيديو ديالي يعجبكم. انا وصلت لا فاس فينال كما تيقولوا. موعدنا في فيديو اخر ان شاء الله مع فيديو جديد. ما تنسوش تدعموني بالاشتراك ديالكم والمتابعه والضغط على زر الجرس الى عجبكم الفيديو
باش توصلوا بكل ما هو جديد إن شاء الله بخصوص ماسكاتي على لطيفة شانيل بوتي. Bon voilà les filles, je suis arrivée à la fin. J'espère que la vidéo vous a servi quand même à quelque chose. N'oublie pas pour les nouvelles de m'envoyer, de s'abonner sur ma chaîne et cliquer sur like si la vidéo bien sûr vous plaise. Donc voilà les filles, j'espère vous voir nombreuses à la prochaine vidéo et toujours bien sûr dans domaine du masque naturel sur ma chaîne Latifa Chanel Beauté. فأخيرا نتمنى تكونوا بخير وعلى ألف خير. يومكم مبارك وإن شاء الله نتلاقاو في ساعات تكون جميلة ويبعد علينا ربي هاد كورونا إن شاء الله وتقاد الظروف والأحوال للجميع إن شاء الله. Au revoir les filles.